أبديت لي يقبر ودو مسمن سيلي يخر ودو لوط لي يدلي ودو عبيت لي يدلي ودو موت لدلي ودو بفنق المزوال وقناتنا لدلي ودو حوحات داون حوحات داون حوحات فود قلو حوحات داون حوحات داون حوحات داون حوحات أنصار وقناتي أنصار حزب تግራይ ተላዒሉ ዘሎ ስርዓት ሕወሓት ክወድቕ ኣለዎ ፀጉዑ ክሕዝ ክኽእል ኣለዎ ፀጉዑ ህዝቢ ትግራይ ነፃ ክወፅእ ክኽእል ኣለዎ ክንደይ ግዜ ይኽእሰር ክንደይ ግዜ ብሸልሸል ክንእሰር ያኽልና ዝሸልሸል ዝኽብጠስ ክኽእል እኒአዎ ህዝቢ ትግራይ ክድሕን ክኽእል ኣለዎ بسمناو مجلسي لشوّد حزب تግራይ يلي بفصم يلي لا لزعل ستالين دبحال دقالاشم دحازخ عيبلكم الله تايو لله سمعوه بيدحر بريتوريال تايا لله خالق تنكل تطمسيسخا تنكل كتفريخا تدلي ابايتا لله انت يغبر له اوصيو احوات كان تايغبر له دق بابون دق باون دق داو تعربال صوينا زي نايتن كل انتنا تايغبر له تفلقيها ستالين زي حفر زي قلعه حصان دي ابش دي ودراي حوي دبرصن كو ورقه اتي ايو انا سي اخلني ورقه كو اتي او يم يقبل يلمبر رموس لعلي تفلطت وشتي لعلي دخات فلطه سلا تግራይ ክትቃለው ሱርየኩም ይፈልጢ ሐሰውቲ መደናገርቲ መምሰልቲኹም እስኻ አፍካ ከተጽርለካ መጀመሪያ አፍካ ከተጽርለካ ኢዛ አፍ ዝሂዝካ ናብ ሚዲያ ሙፃ ንዋዕሉ ገበነኛ ህፃን አፍ ዘይውልኩም ናብ ሚዲያ ርዕስ ዘይውልኩም ናብ ስልጣን መከራና በልዕና ተሰብሲብና مكرانا بلعنا نا ايكونومي تقوطاطر تخوينكم حدي تخولخا ان حنا نميديا كنوصاي نخلي ان حنا زعبينا سب يلي ايكونومي كل سنتر حزكم مويكم ناي جبار ገንዘብ اب አዲስ አበባ ሆቴላት بتلرين دولارات بناي وጪ فسس انفستمنت تغيرو يسرحلنا ناي جبار ገንዘብ بمن بازمادካ ማለት بازمادካ ኣብ ዘመድ ተንጠልጠሉ ትግራዋይነት ዝጠለሙ ተጋሩ ዝጠለሙ ግን ተጋሩ ዘወድኡ ትግራዋይ ግን ደቁን ካብ ጎተራ ዘለ እኽል መሲልዎም ናውፀውና ሓውዘእትዩ ብናይ ተጋሩ ደምን ዓጽምን ከዓ ዓጽሞም እናፈርፈሩ ወርቅ ይውጹ ዓጽሞም እናሰወሩ ወርቅ ይውጹ አህዋትካ ስታሊን አደብ ግበር ይብለካለሁ አደብ ግበር መጀመሪያ ሐስኻዚ ህዝበይ ሐሳዊ نهزب عدوات واصع ገንዘብኮ ኮሚሽን ተዘይኸፍልኩም ልኝ አየቲልካ ኮ ኢኻታ ክነግረካ ሓደ ከውጸልኩም ሓውካ አፍጥዕጽዋይ ክባይ 80 ሺህ ኸፍልካ መነውጽዎ መኒ ከም ዘውጽዎ በአየርፖርት አነ ይፈልጥ ናው ኡጋንዳ መነውጽዎ ሎቅማጻት አነ ግን ወደይ ይውጻኹ ወደይ አጽልሞ ይኳሽሕ ነይሩ ቆርማድ منيهم السخم منيهم عالم فلتكم نقبرنا جنا كنقرأ جنا نخدينا أنا أمن السنة 5 عينت كوعلي دلوخ داود قبر إجزاهر تدقف قتاتشو ردات تصرف قتاتشو ردانا هزو حلاف النزل لو بزعبه هزو يتقوي بعقمو قدلو كله حزكا يتقوي سبي حلاف النزل يقول لحاجة كنتروماندست هفتامي معرق معرق هوني ناتكم داويت بحاوكم سلاز هوني على وقتي كبر تدهون دليكم سخم كنزب دليكم كبر دبحالي تفلطي احنا كبرنا كنكاين فلطي عين دلي ناي حزب تግራይ وكيل مني ጌታቸው ረዳ ታይዳ ጽረፉሎ ንዕቀት ህዝብ ትግራይ
ምክንያቱ ስለደይ አመንኩምሉ ደብረ ጽዮን ይመርሐና ይልኩም ስለተአምኑ ክነግረካ مسحاد هفتام حلافነት ዘይስምዖ መድዩ خمس ጌታቸው እስር ወዶ همز ኮይኑዶ ጌታቸው ከምዝ ገብርለዶ ጌታቸው ከምዝ ኮይኑዶ ጌታቸው ከምዝ ድበለ ስብእና አይخدን ይብለካሉ ጌታቸው ከምዝ አይነት ስብእና ተሐሊው ይብለካሉ ልዕላኸ አና አኽንቶፍ ይብሎ አና አይ ልዕል ድኾነ ይኹን ትግራዋይ ጠላዕ ጻወት ጌታቸው ይኾነ ክነግረክ ኩሉ ትግራዋይ حلافነት አለዎ أنا يتجراوي كلنا حلافنة لنا السي أزفلت إيه الجاتشو كله تجراوي حلافنة قوات ألوه تجراوي أي كل تخينو كفكر تخينو قطم كقطم تخينو كنبب تخينو كزمر تخينو قوات إيه تخينو كلاتنا ببع منا تجراي كم تجراينا نبلامبر إذا الجاتشو كم زعينة زورة ده يخوني جاتشو كم زعنا يسخينو له يخوني جاتشو لك الله سمعني جاتشو فوتيخات أليخا لعلم أنهم كلهم تجافليهم تمسخات وقرعلهم للخا جافليكخا إندجنا ريسايكل غيرخا نابجيتاتشو كتم صوم يتخني بمنم تأمر نابردا كتم صوم يتخني بمنم تأمر إمنني أيتم صوم نابينا بخور كتم صوم يتخني نابنجا سفاك كتم صوم يتخني ناب إساياس تدسون كتم صوم يتخني